ሰላም ጤና ሀበለይ ዳንደው እልኩም ዳንደ ሀዲርኩም ሰላም ሰላም መላ ዓለም ዘለሁም ሰማዕተና ሰላም ናአኻትኩም ይኹን ንዙ ቻናልና ማይክሮፎን ሚዲያ ሐደሽ ዝኾንኩም ከዓመ እንኳ ዳህና መጻኹም እናበልና ናይ ኩሉ ሻዕመድ መጽቲ ናይ ዝቤት ሰብና ኣካል ኮይንኩም ክትቅጽሉ ንሓተኩም ንሎም ከዓመ ሰብስክራይብ ዘይግበርኩም ሰብስክራይብ ላይክን ሼርን ምግባር ኣይትረሱዑ እናበልና ነዘኻኽረኩም ሰማዕትና ብኣርክስ እዙ ይቀበልና ሰማዕትና ሎሚ እውን ንቱናይ መወዳእታ ኣይበልና ንደየ ኢና ንብል ዘለና ጀግና ሰራዊትና እናቆረፀ ይርግፎም ኣሎ ሰራዊትና እናበልና ሰማዕትና ብዝርዝር ናባኻትኩም ክነምፅ ኢና ሻዕ መወዳእታ ምሳና ፅንዑ እናበልኩ ቋዕ ንዙ ሰንበት ኣብፅሐኩም እውን ንብለኩም ናብኡ ክንሓልፍ ባርከ ሰማዕተይ ከምቲ ዝበልናኩም መፅዮምልና እናበለ ዕልል ዝብል ዘሎ ሰራዊትና ናፍቲ ጎቦታት ኣብቲ ዝሓለፈ ቪድዮታት እንታይ ናኩም ናፍቱ ዘመችዎ ቦታ ናፍቱ ዘመችዎ ቦታ ናፍቱ ድፋዕ ጎቦታቱ ኣትየምሉ ዘለዉ ሰራዊት የርግፎም ከም ዘሎ ኢና ንገልፀልኩም ግን ሓደ ነገር ኣብዚኣ ክብላ ዝደሊ ሰማዕተይ ናፍቲ ናይ ድማ ዓንቲ ዘዳልኽዎ ቅድሚ ምሕላፈይ ኣብታ ዝሓለፈት ቪድዮ ካብ ዘላንበሳ ዝረኸብናዮ ዜና ኢልና ምፅናልኩም ዝነበርና ኣብ ዘላንበሳ ከባቢ ዝነብር ህዝብና እንታይ ከም ዝገብር ዘሎ ዝገልፅ ሓፃር ዝኾነት ቪድዮ ዘላንበሳ ጥራሕንቲ ይኮነ ኣብ ካሊእ እውን ካብ ዘላንበሳ ሕልፊ ኢልካ ዝርከብ ነገርናኩም ነርና ንምንታይ ኣት ቪድዮ ምፅኢኖ እዮ ንሱ ብዙሓት ሰባት ትርእይዎ ኣለኹም ግን እቲ ኢልኩም ብዙሕ መሊኹም 6 ደቂቃ እየን መሊኹም ኣይትርእዎን ዘለኹም እቲ ምሽጢር ኣብኡ እኮ እዩ ዝኒሄ ሰማዕተይ እቲ ህዝቢ እዩ ፍርቂ ዝዋጋእ ዘሎ ካብ ፍርቂ ሓይሊ ንላዕሊ ካብቲ ሰራዊትና ዝበለፀ ዝዋጋእ ዘሎ እቲ ህዝቢ እዩ ብጥይት ኣይኮነን ዝዋጋእ ዘሎ ስንቂ ብምቕራብ ዝደኸሞ ብምሕጋዝ ዝፀምኦ ብምስታይ ዝጠመዮ ብምኩላስ ዝወደቐ እንተልዩ ብምልዓል እዚ ኩለይ ዝሳተፍ ዘሎ ጀግና ሰራዊትና እቲ ምሽጢሩ እንቋዕ መፁልና ዘብል ወገንካ ዘለዎ ዘርኢ እዩ ሞራል ዘለዓዕል እዩ ሸር እንዳም ክትገብርዎ ደጊምኩም ደጋጊምኩም ክትርእይዎ ዝግበአኩም እዩ ብልሳኖም እዮም ዝዛረቡ ንሕና እንተይኮንና እቶም ህዝቢ እቶም ነበርቲ እተን ደቂ ኣንስትዮ እቲ ሕራነአን እቲ ጀግንነተን ኣብ ድፋዕ እናኣተዋ ዝገብሮኦ ኩሉ ዝዛረብኡ ሲ ብእውነት ሓፊረ ሓፂር ደቂቃ ጥራሕ ርኢኹም ትወፅቶ ኣለኹም ዝኩለይ ሰብ ገሪሙኒ እየ ዝብለኩም ንምንታይ እቲ ካብ ፍርቂ ሓይሊ ንላዕሊ ከምቲ ንብለኩም ዘለና ናይ እቲ ሰራዊትና ሓይሊ ንካብ 100 30 እዩ እቲ 30 ናይ መን እዩ ናይቲ ጎቦታት ዓድና እዩ ዝቃለስ እቲ ዝተረፈኸ ናይ ህዝብና እዩ እቲ ዝበዝሕ ሓይሊ ትደጀን እዩ ንዚ እውን እዩ ቶም ፀላእትና እቲ ደጀን ከጥፍኡ ካብቲ ደጀን ክፈልይዎ ዝደሊ ዘለዉ ንዚ እውን እዩ ትደጀን ህዝብና ክበታትኑ ክገብርዎ ዝደልዩ ዘለዉ ብዘይ ደጀን ብዘይ ህዝቢ ብዘይ ጎቦታት ማንም ከሸንፉ ኣይኽእልን ዝኩለይ ሓይሊ ዝመፅእ ዘሎ ዝረገፈ እንተረገፈ ንሰብ ዝሓስብ እንተኮይኑ ደቀየበ የለዉ ናበይ ከይዶም ኢሉ ዝሓትት ህዝቢ እውን እንተልዩ እዩ ወሲድካዮሜኻ ደቀ ናይ ሞቶ ኣለዉ ጠጠወ ብለዉ ዝውግእ ዝብል ህዝቢ እንተዝህሎ ኢትዮጵያ እናብ ኤርትራን እቲ ህዝቢ ክሓትት እዩ ተባሃለ ነይሩ ማንም ዝሓትት ስለዘየለ ፅልካ ዝሞተ ይሙት ዝኾነ ወታደር ክኸውን ቁማና ዘይብሉ ይኹን ዝኣረገ ዝሸምገለ ዝሓመመ ሓደ ኢድ ዘለዎ ሓደ እግሪ ዘለዎ እናምፅኡ ንኽረግፍ እናገበሩ ክተሸንፎ ይትኽእልን እዙ ምክንያቱም ናታቶም እንካብ 100 ዓሰርተ ካብ 100 እውን ዘይመልእ ህዝቢ እዩ ዘለዋ ናይ ትግራይ ህዝቢ ሰማዕተይ ግን ቲ ምሽጢር ንክንርድኦ እንድሕር ኮይና ናይ ማን ሓሪና ክንወፅእ ዝግበአና ክንሰርሕ እንድሕር ኮይና ከምቲ ህዝብና ህዚ እውን እንተኾነ ደጊምኩም ኮይድኩም ስምዕዎ ብእውነት እየ ዝብለኩም ዘለኹ ንምንታይ ቲ ታሪክ ቲ ምሽጢር ስለ ዝነግር እዩ ቲ ምሽጢር ቲ ዋና ናይ ዓወትና ዋና ምሽጢር መን ምዃኑ ክትፈልጥዎ ትኽእሉ ሓደ መፅዮምልና ዝበሃል ዘለዉ ጎቦታት ኣበ እዮም ዘለዉ እቶም ጎቦታት ክንታይ ይመስሉ ንሱ ብደንቢ ክትርእይዎ ኣለኩም ብኡ እውን ዓድኻ ምፍላጥ እዩ ኣበ እዩ ንሰራዊትና ዝምቹ ኣበ እዩ ክርግፎም ዝኽእል ኣበ እዩ ዘርግፎም ዘሎ ኣበ እዩ ፅበዮም ዘሎ በበ እዮም ክሓልፉ ዘይኽእሉ ንምንታይ ዳ እዮም ዝሓለፈ ግዜ ክሓሊፎምዎ ዝነበሩ እዚ ኩለይ ዝምልስ ቪድዮታት እዩ ዘሎ ከይድኩም ርእይዎ ንምንታይ ደንጊፅካ በቃ ናፈራሕካ ዝኸተማ እዚ ተትሒዙ ዝኸተማ እዚ ተለቂቁ ዝኸተማ እዚ ዝኸተማ እዚ እንትበሃል እንተሎ ከተማ ኣይኮነን ዝሕሉ ዘሎ ሰራዊትና ከተማ እኮ ሓንቲ ካብ 100 ሓንቲ ፐርሰንት እያ ዝበልፅ ብምሉኡ ኣብ ህዝብና እዩ ዝኒሆ እቲ ጎቦታት ዓዱ ኣብ ባዕሉ እዩ ዝኒሄ ሰራዊትና ብዙሕ ሰራዊት እዩ ዘለዎ ህዚ ተዓጢቑ እዩ ኣሎ ዝተባሃለ ሌትስቲ ዝተባሃለ ኣፅዋራት ተዓጢቑ እዩ
هزبون بمعلتي عطق ولو إنا قرص إنا زبع إنا بتخه يدمسسهم يشال يبلو ملو يشال زبلو اللهم زلو مشترك خم انتا ايو نزبل نزمل لسلنا اغن هزبون تمليس اتو هزبنان اتو قوبنانيو قوبتات عدنان اتو هزبنا عم تأمر زسر حازن لو عدتات تأمر زسر حزن لو بوتات شما قلتات كيدم كو خزمت زي يقولوا قلنا بدا دجن كوينم زسر حوز اللو تأمرات زي كنسمع اندحر زي كنسمعنا هان سند كن هالشير كن قورو اندحر زي نغال كوينا كن حرنين غالين بزي نخين سمعكو ايت ميديا بمولوت في اموز النو سلكة في الطرفي ازن يهكو نمين تناي تهزمنا زلو خان تايكم زكاية زلو ابتقرأي اندحر سمعنا تهزبي اوز ازلو ميخون ابيتم عالم زلو ناي محا انترناشنال كوميونيتيم كتحابا برومي زفل فرحكو يخوم زجير ووم زلو سمعتي كن هزم تايز قبر زلو تسراويتكم نفت سراويتنا نفتنا معلت لهم مخون وصدوكم امو كلو قن سمعوه اوقينا زننا نزيكو انا حسار دقيقة نقورو عسار دقيقة شمو انت دقيقة بخالي خي وصدو اللي هواتي كلنا هزيقا بعلي جميعنا تخلقكم كينا ميا لنا زتم هارنا يو سرح لنا صبو سرح زخو اللي قنت ندافع زال لها موتن حياتن سلزقونا يو هزبنا خط أفئس لزتقصونا يو مشتر سلن فلت يو تاي حزم كمزمات سجلو نايتهم سألاتنا مشتر سلن فلت كلنا قريصنا نزازي تملس نزازي تكاهي وتمقا وزكم دي كواش حيالون لناينا سعيلو ماننم خمتو ماننم بيوتوب تا مالتا فيسبوك ويوتوب تا عزيزو عل نزي حالفه شو عتشمون تعمت زلو ايكونن بزوح سب هز بزوح زتم هارا بزوح زفلت بزوح بروفيسر كوي زكواش عزلو وزيو هز زوز زلو نتان حاصر تدقيقاتات حدا ساعات كل تساعات مورايكو قليل كويو مقورنا ينيرنا قلت هزمنا نمن تخمتشو تلفزح انت بزح عصر تدقيقة ويشمون تدقيقة زي اينا نقبرا زي كن سمعوا لكم زي اندحر سمعكم تايقوون من نمزس قاكم تفور حلو نقرس ايه هلو نيو مهنياتم تمشتر تفلطوا لكم يا تمشتر نمن تاي تسراويت كم زحلف زلو تسراويت كب ايزو زحلق زلو كندي سراويت كب بي من قدنا تنتبع يودع اللو تسراويتنا خين تاي ركب اللو كل تسنقو من عدقو من يقبلهم كم زلو كتفولت يخمومو نسو مقبار اي ترسو عنو لكو سمعتي هزي كاب تشاف ناو تشاف ابزر زرعاتي اخ نقرقكم هزي اي كون كون افتز غصل كتاماتا تصوينا اخ نقرقكم هنا هزي قن مسينا اللو زننا انكافتا زاعتو اللا ناي اريابو قنبار جميرو كشعتا حزمون زلو كتاماتا انا بطنو ومزخود زلو واتادرات يلقمو يرأي يوم زلو يرأي يرقف يوم زلو تنبع ازا قدفو ونصوار ناب سراوتنا ايدين زاعتو زلو سنقوم ناو إدنا إناف سراوتنا أيدي زاعتو زلو انكافتا من قدي ساسا مسيلوم تتحيزوم زخادو لا زلو من قدي وزعي بإقروم زخادو ما نم سراوتنا إرترامي خون نا إتبيا مي خون نا يمحرامي خون يلن نمن تاي بزوح واتا دري زلو خم تزح على فاقزي أيقوانن هزي بزوح سراوتي زلو واتا قراي نزي ونيو سبقيو أيو خم نلوكم زلنا تتسمعوا كل تني نقربوا حسر حسر ذبلا فيديو خلت كم جم رحش عمت رشة يتعامل مخفأم وأزينا وجز زي لكم تسمعهم هو كردكم يسمعتي نمن تاي كم مش النق تدحنوا تقولوا اندحر تزلوا أب مريز زلوا دحر فايتكم بويهم من جستنا من جست قراي حنت نجرب زيان قرتي نمن تاي بب جزء انت زارا محشنيرو مخنياتهم تهزبي يج النق له أوزع أم أبوشتم زلوا زي ختمات تحز ختمات تحز أنت بحال أنت له وتسرعوا كمز تود كمز تداخمة كمز هدم زلوا ما سيلو يوم تام سألتنا ريبورت صغار ولو نزي زك على مكان من جسنا خاف تلفزيون تقرأين تلفزيون دم سويانا أنت زرعوا سبانيرو جن تحك كاير زلوا جن زيو تحكي زيخ كاير زلوا أبا يمن قدو زيق برزو لقن وتسراويت النارقفة النارقفة النادخمة النادخمة نافتانا يميش الرشا بوتا اتي هو ميزنيو هاي وصل عب عيم قواري خمتنا يكن مهزف تزحالة فبيدي لناكمنا كمتنا يكن مهزي ناب ارتراز تماليسو زخيد والتادر يلن ناب عدم حارة هاديمو تماليسو زخيد والتادر يلن ناب اتبقى تماليسو هاديمو زخيد والتادر يلن عب عي رغي فوقاري زمارة خوون بزح خل يبلون عبا رغي فود خوني زيا فتنا مسال انا مزي ازلا ايبلنا ندين ولا لنا يرك فيوم زلو كم قوسلي سؤلكم بقى حنت ختمه عند تحيزه حنت ختمه تحيزه انت بهان تقول اب تشنكي اب زخونه بقى كش عز حمو بزح صدرنا نهم تسمد مصتنا مالتي بمچنا نافع حمام زبصح بيتسب نيو بزح بيتسب بلد بيتسب تلتلنا كل تغرو اي بيتسب اين انا
ግን እዚ እንድሕር ሰሚዕኹምዎ ብደንቢ ጌርኩም እንድሕር ትዘሎ ኾነት እንድሕር ንዘቕርበልኩም ዘለና እንድሕር ሰሚዕኹምዎ ኣይተሓስቡን ኢኹም እዎ ሓደ ሰብ እውን እንተኾነ ንምንታይ ዝጠፍእ ኢልና ኩልና ንጭንቕ ኣለና ግን እዞም ሰባት እዚኦም ማዓላማኦም ኩልና ከጥፉ እያ መፂምኖ ትግረዋይ ካፍቱ ደጀኑ ካፍቱ ሓደ ሳልሳይ ኢድ ዝኾነ ደጀኑ ንሓይሉ ንህዝቢ ትግራይ እንቲ ጎቦታቱን ክንፅሉ ከጥፉ እዮም ዝመፅዮም ዝነው ከም ዘሎቲ ዝቐረየ ህዝብና ከዓመ ኣብ ማዓስከር እትዮም ከንብርዎ እዮም ዝደልዩ ዘለዉ ትግራይ ብዘይ መራሕቲ እሞ ከዓም ውሑድ ሰብ ዘለዋ ዝተበታተነ ኣበየ ማዓስከሩ ዝነብር ህዝቢ ክገብሩ እዮም መፅኦም ዝነው እዚ ግን ይሳኽዐሎም ዘሎ ይረግፉ እዮም ዘለዉ ሰማዕተይ እናበልኩ ሻዕ ዝቕፅል ግዜ ኣብዚ ኣክለኒ ሰላም ደሃን ዋዕሉ ደሃን ህደሩ ቻው